وري ڪرسيون، وري شاميانا. ههڙو شاميانو ته مان حيدرآباد به نه ڏٺو آهي. وڙي واه صالح، وڙي واه، الله تنهنجي عمر ۾ بخش. ماشاءالله ان ڏينهن مان عاشق جي ڀت تي آيم، پنجين هزارين کان گهٽ نوٽ گهور ۾ هيو ئي ڪونه. هل ڙي ملا تنهنجي لاء. ماشاءالله ماشاء چاچا اڌ نه کئين ته منهنجا عمري جا پيسا ٿيندا مان قيامت تائين پٽيندومانء. ماشاءالله. اسان کي مسجد کان 104 ڊگري بخار. نواب شاهه هلين ٿو نواب شاهه پڻهين پوريل آهي. مسجد مسجد. ڇا بخش عليء ڏهاڙيء تي گهرايا ٿي ڇا؟ خلقت ڏس الله. اسان کي ته ستين بجي تي پهچڻو پر مير فتح جا فيصلا خلق اتي به بنگلو ڀريو پيو آ. ٻه ڪلاڪ ليٽ بخشل کي مون چيو ماڻهو ڀڄي ويندا. چيائين احمد آباد وارا ڀڄڻ سکيا ئي ڪونهن. ڳالهيان نٿا چئو سبحان الله. ڇو ته نبي سائين جو نالو به احمد آ. فرش تي نالو محمد آ. عرش تي نالو احمد آ. ٻار ڄمي نه نالو ڀلو رکو. يا رسول الله ڀلا نالا ڪهڙا؟ خير اسماء عبدالله، عبدالرحمان، عبدالرزاق، عبدالستار، عبدالعاف، عبدالصمد، عبدالصبور، هن جا نالا مير عبدالفتاح لهڙي، بخشاڻي زرداري، سائين صالح صاحب نماز هڪڙي نه پڙهي آهي صالح. اڙي صالح نالي جي ڪري ئي ڇٽي ويندو. ڪاڏانهن ڇٽي ويندو جهنم کان متان ٻي ڳالهه سمجهو. لفظن کي هيڏي هوڏي ڦٽ نه ڪيو. ري نه نالي ڪونه چوندا آهيو ڇٽي وئي. ادا بندوق ڇٽي وئي. پوء مان هڪڙو جهل دٻ لفظ چيو آ، ڪو ترڪي ڪري پئي چيس جهل دٻ. نالو ڀلو رکو. اسان سنڌين جا نالا ڪرڙ، ڪانڊيرو، ٽوهه، اڪ، چاچو ليمو. جيڪي نالا نوابشاهه جي مهاجرن کي نٿا وٺڻ اچن، اهي ملائڪن کي ڪٿان وٺڻ ايندا؟ هاڻي مان لاڙڪاڻي تقرير ڪئي، ڳوٺ جي وڏيري جو نالو کوتو خان. ڇا نالو هوس؟ منهنجو بس ٻين جا نه ٻڌا، پٽڪو ٻڌائي ڇڏي.